dhalinyaro maanta anigana sharaf iyo karaamo weyn ay ii tahay inaan meeshan idinkugu imaado fursad isku maynaan helin intii xamar la joogo muddadeedu aad u gaabneyd laakiin halka aanaan fursad isu helnay inaan idin soo daba kacoon halkan imaado runtii dagaal haddii la galo waa la kala bartaa dadka madaxdaa la kala bartaa saraakiishaa la kala bartaa askartaa la kala bartaa dhammaan dadka waa la bartaa qof walbana doorka uu qaato maalintaas ay maalinta adag ay ahayd maalinta fiican oo nabaddu ay jirto nin kasta ahi waa fiican yahay waa xarago yaqaana waa faani yaqaana waa muxuu ka araaday meel kasta waa ka soo bixi karaa laakiin maalintay xaaji adkaato oo ay maxaanku yidhaahday howluhu adkaadaan maalintaas ninka ka soo baxa hawsha ee si fiican uga soo baxa waa ninkaas ogowba ogow dhimasho waa maalintii alla qoray alla dhintaa dhinta ee ma dhinto muxuu ahay xabada meel xabadalahuu tegey iyo meelaan xabadalahayn uu joogay muxuu ahay ma disho dadka ajasha maalintii ilaahay kuu qoray adigoo xabiibiya maalintaasaad dhimanaysaa dhaafi maysid ama sariirtaada ku duldhimo ama maxaan ku yidhaahday madfac ha kugu dhaco ama xabad caadi ha kugu dhacdo ama malaariya ha ku disho maalintaas unbaad dhimanaysaa ka hor dhima maysid laakiin intaad nooshahay inaad cizi iyo karaamo ku nooshahay oo aad maxaan ku yidhaha karaamo darra aanay ka dhicin dhallinyaro ciidanka xoogga dalka soomaaliyeed asoo keligiis ah oo kaashanaya un dadka soomaaliyeed shacabka soomaaliyeed meel kastoo ay joogaan ayaan dagaal soo bilownay muddo sanad ka hor ah dagaalkaas uu soo bilaabay maalintaas waa la qusqus lahay dad badan waxay lahaayeen hadda iska soo noqon doonaan ma ayga meel tegayo oo dadka naaga waxaa loo sheegay war waa idinka soo tegayaan hadda idinka soo tegayaane muxuu ahay waxba yaanay muxuu ahay idin waxaynan annagoo intaan ka tiro yar idinku aadan qayb ka ahayn dhallinyaro kaleoo idinla walaaliyiin oo meesha idinkaga soo horreysay ay joogaan tiradoodu aad u yar tahay qalabka ay haystaan uu aad u yar yahay ayaa amisoonoo yaabanoo lahaye meeshaana idin joogaynaahe socda ayay halkaa ka soo dhaqaaqeen waa yimaadeen berigaas amison annagu kumaanaan qanci karin soomaaliyanahay waa dagaalan u soconnahay nala gala oo waxay noo arkaayeen dad aan dagaalku dhab ka ahayn oo aan meelna u soconin laakiin hadda maanta way fahmeen inaan dagaalku dhab naga yahay annaan wax qabsan karno annagu waqti ma qabno dalku waa dalkeennii cid aan u fadhina meel oo aan sugayno oo dowladdiiyo xoog laho wax walba u dhammaystiran yihiin oo kartoon ku jirto iyadoo waddabaaka ku jirto noo keenaysaa ma jirin gacnaheennaan shalay dowladda ku duminay aabbayaashiin aniga ilaa cimri ii siiyey inaan waagaas joogo welina noolahay gacmahanaga qof nagu kaalmaysa dowlad duminta ma jirin xaqiiqada dhabtaa waxay tahay dowlad dhisiddana qof nagu kaalmay karto waa la helaa laakiin qof noo dhisi karto dowladda heli maayo shalay dowladda annagaa duminay maantana annagaa dhisayno dowlad dalkan kama hana qaadi karto kamana dhismi karto inta nimankaas khawaarijta ay joogaan dalka afarta da' dalka dadka diinta iyo dowladda afartaba nimankaasaa aad dabar inta ku xiray yaa meel la fadhiistay diinta waad aragteen wax kale iska daayay dugsi qur-aanadii xataa waa xireen meelaha ay muddo dheer joogeen dugsi qur-aanka xataa waa xireen wax kale iyo barasho kale iyo aqoon kale iyo iska dhaaf nolosha kaleo ay dadkeenna ku noolaayeen muddadii dheereedna waad arkayseen waanaad ogeydeen waad soo aragteen meelaha degaanada waa tagteen horumarka ka jiro wax la'aanta maxaanku yidhahdaa kun sano ka hor sidii dadkeennu ay baadiyaha ugu noolaa jireen maantana ugu nool yihiin qarniga 21aad waxaana u sababa waa nimankaas cadowga ah ee maxaanku yidhahaa ummadda intaas haysta dhallinyaro waxaan rabnaa dalkeenna iyo dadkeenna inaan meeshaas ka keenno idinku duruufihii aad ku soo korteen ood ku soo barbaarteen oo aad ku noolaateen ood wax ku barateen carruurta aad dhalaysaan ka duwan duruuftaas duruuf ka duwan inay ku noolaato oo ay ku barbaarto oo ay wax ku barataan rabnaa cabsidu waxba noo tari mayso cabsidu waxyaabaha ugu horreeya fashilka keenay tahay qofku hadduu cabsado ma aha xabadda keliya lagama cabsadee dadaa go'aan inay gaaraan cabsanayo dadaa meel inay tagaan ka cabsanayo dadaa maxaan ku yidhahdaa inay runta sheegaan ka cabsanayo dadaa qof walba cabsi
انت بقى كلمه اد امن سنت اني صحت هي اد كتاغنت هي ابسد وخبا مكو معلن سو كفشلين لي وا كعريا مني وحتركاغي هوس ودغي هو ها يبين يا محانكو يراد وحان معنى لهين انت عيدمده لو سو دخداديو ان وان اوغاهي اني كو خن خن او سومالي اه او ا كاركه اني فشلكو انو ايو غول يهي وان نعسي لين فشل كوقف سومالي وأديله كركيد صارم أما نيويورك هجوجو أما محن كورا هذا محاس هجوجي مجرتو قف سومالي أو ما أنت شباب إنه قف فشل ما أما شباب جوريستا مصلحات كوقف تمرة نعسني ما وأهل كيد جرى شواء وأهل كيس أنا خلا جرم بوح صح ذا يوح قلت كه ما نجاب وأهل كيس لكن ماش ذا شباب قول درشة قول شباب ما أنت قف أي مصلحات قطاي أو كم عاش يا هي مجرو لكن حقي لو نقضى عاد نقضتي ده عم وضع نقضنا دمان تاني حمرا سقوط تقنى مكو أمان هلينا مكو نورانينا نولا شكالي إيه هي بدي إشرفته هدي لقى صوت تقحتا أمان عن كوكر صورنا هاي أو عن كل ذي كرنا ولا سي حكرنا مكو هاي السنة حمرا دان سقوط تقنى دمان تين جوابته وما يكو ما هاي السنة هرا نقو ما نان هاي السنة حدا نكو ما هاي السنة كمان هيلين حدا ما أنت حمرا dadku waa amaantamaan oo waa fiican tahay xamar oo sidii hore waa dhaantay waxay ku dhaantay waa adinka xamar waxay sidii hore ku dhaantay waa adinka laana nimanka xamar qarxida waa weyn oo qarxi soo boo kala keenay jir maanta ma keenin karaan koow waa horta waa mashquulsan yihiin adinkaaba mashquuliyay wax baqay ku jiraan waa niman baqasho ku jiro oo cararaya firaaqo uma helaan waqtina uma haystaan labo kuwa adinka oo kale ahaa u taagan albaabada xamar laga soo galay banaankeedoo dhan oo hortaagan oo maxaan fashilinayo oo meesha ku celinay oo aanay soo mari karin marka dhalinyaro waxaan rabaa maanta waa maalin naftaada adiga iyo nafta ninka xamar jooga daarta dheer ee maxaan kor apartmentiga inta kireystay ku dhex jira ee ku nool isku mid waay meeqa naga dhimato oo aan dagaal ku dhiman maalin walba inta dagaalka nooga dhimato waxaa ka badan inta caadi nooga dhimata ka badan haddii la soo tiri koobo caadi malaria dishay kansara ku dhacay maxaan ku raadaa beerko beelay maxaan ku raadaa stroke ku dhacay oo lug iyo gacan ah dhacday ka bacdina waa dhintay saaruun shilow galay waxa la leeyahay oo dhan ayaa boqolkiiba boqol ka badan inta frontiga ayagoo dagaalamaya ku dhimanaysa ama ku dhaawacmaysa waxaan rabaa dhalinyaro waa guulaysanay meesha aan joogno iyo meeshii laga soo bilaabo bal eeg inta u dhexaysa beledweyne iyo inta ama maxuu ahaa meesha ilaa bacda oo u dhexaysa beledweyne iyo matabaan u dhexaysa laga soo bilaabo ilaa meeshan wiilal saaxiibadiina walaalihiina keyrkiina ayaa intaa soo waday oo aan ilaahay aan haysanin maanta qalabkaan aad haysataan bacda ninkii lug ka soo bilaabay bacda tuulada aad ninkii lug ka soo bilaabay aada yabaan oo ku yimid oo ku tegay asoo qalabka uu sito dhan weliba garabka ku sita baabuur ay jidka manbar ka soo qafaashaan biyaha iyo waxa ay ku doonto soo saarta laakiin nimanka gorgorreeli aad aragteen qoryaha waaweyn ay wadaan culayska badan garabka ayaga ka mid ahaay garabka ayaga u saaran yahay meeshaa inta kasoo lugayeen meeshaa ku yimaadeen maanta intii hore waa dhaana waa ka qalab badan nahay waa ka tiro badan nahay طبعا وانا كتايا بدن هاي كالمد عركا ان هاي سنه ما انت ما نان هاي سن قلب كان ما انت ان هاي سن عصب ما نان هاي سن ادي اد ايا ظروفين واحد لكن محان هاي سنه نيدان هاي نيت نيت ما انت ولي نيدي وهاينا ما نان نيت جبل هذا هو ويلنتي سو ديمقراطيه ما غشو marka dhalinyaro guul iyo khayr aad idiin rajaynaya meel kasoo aad joogtaan sidaan oo kale idiin soo daba kaceenna xafiisyo air condition intaan iska fariisanno orda adiga dagaalka aada idin ma lihin waa idin dala soconna maalin walba inta la idiin sheego kala la ii sheegaa baabuur qaraxaa jidka kugu jiro waa lagu samaynaa helikopterka asaaran tahay muxuu ahay zuuyaa loo diyaariyo waa la soo ridaa ha isku bixin ha ka dhicin ha yeelin maalin walba intaasaa l fariintii ugu dambaysa xalal ii soo dir haddaad aragto waad yaabaysaa hadda anigana intaa idiin sheegay waa iga dhab
شباب إنا نو إدلك إنا آمن سنة أنت قدرتي إذا الله ما أنت ويقر إنا أنت أي واحد مين لأن إلهي سبحانه وتعالى أيديه قرآنك وكل سما لما شد هذا ساعدنا الله مسوهر مرينا أيوه ساعدنا دبلور نجم أيوه إيك إلهي يري ساعدنا الله سوهر مرينا أيوه لما شد هذا ساعدنا دبلور نجم أيوه ما أنت نقول قرآن إنا دمتو ما أنت أصدق ماني حالة دان دون تكسونا ويلشي نقدر أنت شو هذا واي وأكو شهيدين تاهو رسمي قاعه الله هو أو إلهي أيديس قرآن كأكو عديه واي كو نرسو هر جيدان إله عديه إني يهين كو آنان جنة إي أكتيد ميالي كتال أنتين الله أكتيسر عن حريس كوايسا خوارج مكليرة خوارج خارج عن الدين يا وامح الدين تو كبا حيوة الدين تو بنان كيد الدين تو بنان كجوغا واي خوارج معنيه دالن يرو أذكى وضد السحدة كتاعن، أذكى إلهي وضد يس كتاعن، أذكى تيسو مارن مذا كتاعن، أذكى عرضين إشرفتين يكرامدين يقوى ضدكين إن قر لا قاضو، أذكى كتاعن، وحيابه إن لورد إنتو، أو لورد قالمو، أو إلهي جدي، أو يروى لورد قالم كراوان لورد مكرا، يكمتاي، شرفت هذا إكرام هذا، دين هذا. dadkaaga cirdigaaga ilmahaaga waalidkaaga hooyada dadkaaga waxa loo dhintay kamid yihiin oo diintu ay ogoshay ilaahayna uu dadka farayba dayusnimo ilaahay dadka ma farin dayusnimo ilaahay dadka ma farin dadka dhiranaan ay ku dhiran yihiin waxa saxda waxa aad ku taagantiin boqolkiiba boqol wixii saxda ahay waa wixii saxda ahay oo alla raali ka ahay أنا أقول عن رالي دولة دي إنه الشعب كسب مالين أو رالي كاو ما أنت ملك ستاعية أنت سوحة إيدر دل يرو لا يسكدر سلام مايو دتكو دتك جابها عدو أنا صوب بنين إهور تاعن ولي أديكوا دوجو رشاد ماشان ما أنت أفرد دان أنا أسي دقاغدان أديار أتين لم يتمن نقوم دون إلى إنك كي أيد عدو جلور تاعي أنت صوب حقرق سكر بسارتي حمر تري أما قرية دحكو قطعي أما دحكو قطعي إسلام ابن غمي سال إلهي ذكس ما أنت ساعد داس عن إله الله إني من سراكيلة أي حرحيران أو شالي اللي حرحيري قارك النساكة اللي حرحيري دم بأي قيستين عن اللو حرحيري قانونك من اللي ترقى إذا سبيلين من التار وحي كاقبت محكمة من اللي ترقى وحي سيسونا يالانا يا مرنانك اللقومة توقاني لما حرحيري شباب ما هين أنه دولتنا هاي دولتنا وقانون شرعي يكون كلا دمبيسا شرع هذا لورجينا شرع هذا سحوكه لا وحوكه روليه نك دمبله كان دمبله هنا إنه دمبله هنا على دين والسودينا رجينا مرك ما أنت جوابي كهاري وهذا والسودان والعلمين بدنا كمذا ويسون نغضن أنت كلا نحمر يكون أروسيهن إلى إذا كيس ويسون عندنا سراكيش سيجارة ما ماذا إذا ماذا محيي؟ سركال أسكري حن مجري سركال حن أجري سراكيشو هدي حتى أسكري سركال كسك دم بأي قلان سركال كدم بأي سركال دم بنا بدن أسكري إنه دم بالآن نقول يا ما هذا غلط قالوا غلط كيسوا ليه لكن أنت سركال هرجو وسركال أمري وأسكري يقول أمر كي قادنا يو أسكري في عيني سركال كأد راعي ساي أسكري أنت بدو وكل حني لكن مسؤولية وضرات وحل يراه مسؤولية وضرات وحل يراه هنا وضع صار دمانتين وامد أنا قوم مدحوينها جمهورية دا حفيز كي يقصوا كحيسي أو ما أنت إكانتين محاس بري بريد من مالك سي كس محاس كسي هو الرئيس عن ربيعان تقو أو نسي سعود مسؤولية وضرات واتسوان وضع صار تقولين وأكرر سرينا مسؤولية مسؤولية دنين والمنك كلا أنتوا كسر رأيو أيونا أو كم مدني هاي دم بيجي دنا أو كقاعدة يا عقاب تيدنا أو كم مدني هاي لكن نن مسؤولية كم أدل عنيو نن كسوى مسؤول وحنا مسؤول كيا وحي للراعي وحلو الراعي نفط هذا وورس نفط صاحبك ولا الكاردين عاجة تاجنا وورس أكوحد وحكوحد محاق قرب كل جوديم يا كوحد magacay heebada iyo sharafta aad xambaarsan tahay oo ciidanka xoogga dalka Soomaaliyeed la leeyahay ayaa kamid ah
مسؤوليتها صدام إنها إلى الصه أي كهرباء لأن يرو بولي خيرا إدي رجينا مركلة وإدي كوب بوغادنا وإدي كو أمانا دولقاتك هي ظروفها أدق الأطول قادتين ظروفك لو أدق نوانقس وجهين دقالوا دلكو كجرا دلكين ودل تورير دلوين أو محنكو إلا دوح والباعي سماها لكن دتكين هي دولدين بوإدي قرب تاقين بولي خير بان إدي رجينا يا دعاء يا الله بارقة ومدى الصومالية لما تهايستين تاسا أنا وحوين نوغو وضفر لغا دمان دادك الصومالية دا إذن دعية مساجد دا صلاة دا لغا قنوضاين إلهي إذن قريه سجود دا دادك مغي سجودان إن بدنا دادك نكمل إذن كود دعيان إلهي أبريان إلى قوليستان وانا قوليسان إنسان لأنه وحاكو تاغنتين ودادي سحدين قول يا خيرا إذن رجينا إن شاء الله ماشان مركزي حق يسوق قضاله هدا عن عدو كل شيء إنه جو إن المركز المركز كقول إنه أو أنا سكو أرجع أيام رجينا دي أليرة الله أكبر الله أكبر الله أكبر ولله الحمد كو لابو سجى سامالي هاي سامالي هاي سرعة سرعة أنت إذا هوشات كجرتانا ومهمسن dagaal kan hadaan ku guuleysano wax badan oo 30 sano la soo dhaafay aan gaari weynaan gaariina wa gaariina insha Allah ogaada si waxay taamanaqan si waxay taamanaqan waxa kuma ka Soomaali waxa kuma ka Soomaali adiga waxa ku jira gacanbira aqabanna ma joogi karto ما شاء الله قولست هذيك ان شاء الله تعالى صومالينا واسراعي فعلك اسكو راعي لهدنا وكو جرتان افكن واكا دادين قلبي روحي كو جرتا فعلك وكو درينا داليرا صومالي واسراعي وميدوبي ان شاء الله تعالى دوله حوق بدن ودل كان ويقانا قبل كان جيسك افريكا يا افريكا ولا يقان دل كان تاريخه وليه ولي من التريك صومالي مقعو ليه ويلال هذيكو كلاها بيرو وما قشن صومال حالنا ما يشعر لغو مقعاب ما ح عندك حلانة ليراني محمد عبد الله حلانة ليرا حلانة عسكري صومالي وعيدك حوق دل كتر سرقها جوابا أنت دجال لو قالي وأدي أذ لو قالي وعدو كسر حوق يست أي دب لو صار ريح مركي مش كسر بحين دب صار صار بحين أي وح أركي علم كيو مش كتاعين ولا نسيب كرتين كيلجس أو نقضي كلي يساو نقطة على كل صفر أصور ده وعلى كل وذو كاني وادنت أصور ده يا عدو جبر ما عدو جبر ما أصور ده أيو بنت ما قامان أنت أصلا متى دجال كاسكو متى بغلال صومالي أو أدو فربنا يا مقعود اللي جاي قانا قفن حلنا اللي جاي قان محمد عبد الله حلنا اللي جاي قان طفك اللي جاي قان وحلو جاي قانا وحيد دادكو اي سميني يورنا دان واحكا ديري هو سميه وعلى صوال عرري نوال بالنفطي وحوقا ويري نفطة بدبادي وابحي اسان نقضي كلقس عادو بيو صوص عدو ميشي كصوص عدو كصوص عدو ومحام كرا فودو صوحة بدا ردي وكو نحر رو كو نقضي عالن كو سود جي وصود دو بصو قاضي صو نقض كحبلا كو نحر حبلا كو نحر بدورا اصو تعبان وصو نحر عاي محوا عيدا كيسي وكو نحر انت الهي ما انت مقعيسي سياسو اجرا وأنا اللي هو حالنا ما أنت سنو دملا هاي والله هو أدارو فعل كاسو بلا هين حتى ودملا هاي والله هو من ولا لهين مركا محوها هاي أجشوا تاس لكن وحان قدامنا خيارا لنا خيارا لنا ولي سان قدمنا سان قدمنا ولي خيار أولنا وحيد الشلة شلة ما فلان أقفك كده تواجه لكن قفكي كلون نول او ولي بظروفه او كدغال ما اي هايسته اي دغال ما وياهي
سيد اللورد ما لها هاي مدورن لكن نينك أسوأ فرنتي كوجرة حبده الرديو أي حبده كود عذية دنتي ما الكفي عنه كود ما لها هاي نمجرته سيد اللورد ما لها هاي وفي عندنا أساس دورت دنيرو مركلة مركلة رياضات أتكود واقع سنة رجينينا قوة دبوبة إن النقدان إلهي إذن كيس وأنا دبوبة يا أنا هدي أليرة ودبوبة يا أنت أذين كوجوكتان على كابلوج محوها هاي قعنت هاي قربك بالحدة أو إذا كوه حرية وهذا بوبيسا رياضة سدي الليرة وهذا بوبيسا رجع قاركيسا وجدايو على كلا بلا قرب خودك سدي شرف وايا شرف هذين ومدة سوماليات أستانت سوتا بعديها مركان جون حولا هو سنتجر مسما سمد الرير هبل وليها نفكان نفكان يا اللي يرى هذا سما سمد نواتس سمد نواتس تاس مركل أرك آه سومالي على ليه سمدين واتس ما الدنيا يشرك ما لها مكان تقنو ماشى عالم كيالان في السنة عالم كين حقك موضة ماشى سنة أن تقنا سمد عن لين هايوا أنا عيد كل عنا ما أقول أنا كرنا إنه عيد كل عنا ما أقول أنا كرنا هذا وارك سنة على ما باسون لجرني أو معنا لهين من كاس إن من كاس خوارج تاء سير لوجا أقبل الدين يا مسلم نمو يا إنه حرارة الإسلام كوجرو ننك أي كسر روضه أنت سو ملاقي قان سو جاري كون قفوت سومالي إنه ديره هل دقيقة هل دقيقة بوك هانتي إسكدا في أيده ما شيء جت ملها دتك عن دجالك كل جرنا وادت كاس نحريس ملة قرابة ملة قبيل ملة جوف ملة أرحن ملة لا دار شحتة ملة لا دار شم ملة كان كل هذا الشيء عذر كاسة دو كلعه مسكح دو قال عذر كاسة هذا كلعه هذا كاب بالله هذا كديلا هذا كديلا كوم مسكح دي سيا الله قاتي والله خلدي هذا يسون نقضان والله هذان قبرنا أيقون نول مدينين أجاده وقبلنا أيقون نول هذان قبرنا مدينين وداويننا ما رح مقضي مدي ساورة لقى مقصود اللي يري وداويننا عذر كل الجري فيروس كا مسكح هذا اللغة دقي أيام كسارينا مجتمع إنه تبقى صار نقطة ويل صار مالي دواي وأن أنفعه والد كيسو أنفعه دت كيسو أنفعه عرورة دولة عرورة كيسو أنفعه مركز دبر صار مالي وأنفعه لكن وحنه بنينا عذر كي إنه كبح وكبكسو مركا أيجا وحاء سوبيانو دن أنك دولسنو أيجا دت كيسو حنودلة أيجا دت كبهدلة أي قاعد دتك شرامة كرامة إشرفتك قاعدة أنا أقول إن فعل كسلني ما هذا معها هدو إسديبه وقرب مال دقه ولا قبنا ولا سو ذا خرافات كي أمي سنين إنه مال دقان كرمنا أيضا وإسك صاره ومال دقه أنا أقول أن كل ساعدنا إنه إسك صاره مال دقه مركب دنيا رو آدي آد أيه ما سنتين وأقولي سنة إلهي إذا كيس إن ديارا نوردمان أنت يرى نوردمان إلهي إذا كيس وأقولي سنة هنا قول يا خير الإديش رجينا قولي سلامانتين والسلام عليكم ورحمة الله وبركاته.